السلام عليكم، مرحبا بكم في درس جديد. قناة فيغ لو فرونسي، قناة تعليم اللغة الفرنسية. Prononciation 6. هذا الدرس السادس من سلسلة دروس تعليم قراءة مقاطع الكلمات في اللغة الفرنسية. درسنا اليوم فهو صراحة غني إلى محاور مهمة جديرة بالتتبع من أجل كسب مزيد من الرصيد المعرفي يؤهلنا إلى تعلم قراءة اللغة الفرنسية. أول محور نفتتح به هذا الدرس هو أو زائد إي. لما نلاحظ أو بجانبها إي تقرأ و أو إي أو إي تنطق في اللغة الفرنسية و. إذن هذه مجموعة مقاطع خاصة ب و، بمعنى أو لما تكون بجانب إي نقرأها و. مثلا دي و دوا إغ و غوا تي و توا بي و بوا un fois, J joie, un soit, un moi, V voix. نعيد. إذن قلنا من الأول دي و دوا un roi, t'es toi, bois, foi, joie, soi, moi, voix. إذن 3 كلمات تحتوي على المقطع و. مثلا إن و البطة، إن و أو الإوز، إن و نعم. إن voiture، إن voiture، إن voiture سيارة. هنا نوار اللون الأسود، نوار. أعيد. إن و une voiture, noir. إذن نمر إلى المقطع الثاني وهو مقطع مهم. أو إي. لما تقترن أو مع إي نقرأها أو إي أو. نعم، نقدم لكم مجموعة من المقاطع تعتني ب أو تحتوي على أو. مثلا أحسنتم، بو ممتاز. يو رائع. نو نعم. لو زو فو غو سو كو ممتاز. إذن نعيد. بو يو نو نعم. لو زو
ممتاز. كو. نعم، 3 كلمات تحتوي على المقطع أو. إذن ممتاز. إن بو له. إن بو له. إن بول الدجاجة. إن بول. دوز. دوز. دوز 12. لو كو. لو كو العنق. لو كو. أعيد. نعم، أعيدوا معي. ماذا أقول؟ الكلمة الأولى. نعم. إن. أحسنتم. إن بول. إن بول دجاجة. الكلمة الثانية. دوز. دوز 12. لو كو. لو كو العنق. ممتاز. نعم، هذه الكلمة سنحاول أن نجزئها حتى نسهل قراءتها. إن. نعم. إن بوا غ. إن بوا غ إجاس. إن بوا غ. أحسنتم. أعيد. إن بوا غ. إن بوا غ. لاحظتم دائما أقسم الكلمة إلى مقاطع رئيسية. هنا إن. نعم. بوا. نعم. غ. نعم. إن بوا غ. إن بوا غ. أعيدوا معي. إن بوا غ. إن بوا غ. أحسنتم. نعم، نفس الطريقة ونفس المنهجية نلتجئ إليها في قراءة هذه الكلمة. إذن أحسنتم. تو جو غ. توجوغ دائما وأبدا. للتنويه فقط. هنا أس لا ننطقها. هذا الحرف فهو أبكم في آخر الكلمة. هناك فيديو ودرس خاص بالحروف التي لا يمكن أن ننطقها في آخر الكلمات، سيكون بإذن الله عما قريب. إذن أعيد. تو جوغ. أحسنتم. تو جوغ. إذن تو جوغ. توجوغ. هكذا نقسم الكلمة حتى نسهل قراءتها. إذن هنا تو جو غ. أما هنا أس لا ننطقها. إذن تو جو غ. توجوغ دائما دائما أبدا. نعم. نعم، وصلنا إلى مقطع آخر لا يقل أهمية عن المقاطع الأخرى. إذن أو. أو ننطقها أو. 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 إذن أو تنطق أو. أو تنطق أو. إذن لهم نفس النطق بالنسبة للأو. دائما لما ألاحظ مقترنة مع إي أقرأها أو. لما ألاحظ أي مقترنة معا نقرأها أو. نعم. نعم، هذا مثال فقط بمعنى لدينا ماذا؟ أحسنتم. بو. بي أو. بو. لاحظوا. بو. بي أو أي. بو. إذن بي أو. بو. نعم. بي أو. بو. بي أي. بي أي. بو. بي أو أي. بو. لهما نفس النطق. بو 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 رغم اختلاف في الكتابة لدينا أو أي. أو أي دائما أنطقها نفس نطق أو. نعم. نعم، لازلنا في المقطع أو. نعم. إذن دو. أحسنتم. دو. دو نفس النطق. لو. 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 نو. نو.
أعيد. أعيدوا من فضلكم. دو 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 لو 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 نو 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 فو فو فو. ممتاز. نعم، اخترت لكم 3 كلمات. إذن حاولوا. أحسنتم. لو دو. إذا تذكرتم هنا اس لا تنطق. اس لا تنطق. لو دو. أعيد. لو دو. أما اس هنا لا تنطق. لو دو والظهر. الظهر. لو دو. أحسنتم. لو فو. لو فو العجل. لو فو. أحسنتم. لو فو. نعم. الكلمة الثالثة والأخيرة إن. نعم. أو تو. ممتاز. إن أو تو السيارة. إن أو تو. إن أو تو. نعم. إذن هذو 3 كلمات. هل تستطيعون؟ حاولوا من فضلكم. نعم. ممتاز. إن مو تو. إن موتو. ممتاز. أعيدوا. إن موتو. إن موتو. نعم. الكلمة الثانية. لو كو تو. لو كوتو السكين. السكين. لو كوتو. لو كوتو. أعيدوا. نعم. لو كوتو. لو كوتو. ممتاز. الكلمة الأخيرة أن صو. أن صو. لاحظوا اس مقترنة مع أ و إي. إذن سننطقها صو، مع العلم أن التاء لا تنطق. إذن حرف أبكم لا يمكن نطقه. أن صو. نعم. أن صو. ممتاز. أن صو هي القفزة. القفزة أسميها أن صو. نعم. كلمة أخرى حتى تتمكنوا من نطق وضبط قراءة المقاطع. أن. ممتاز. أن جوغ. أن جوغ اليوم. أن جوغ. نعم. هنا إل هو. إل بوا. بوا يشرب. إل بوا. إذا لا ننطق التاء. التاء لا ننطقها. نعم. هنا أن. ممتاز. شا مو. أن شامو. أن شامو. نعم. هنا سي لما تقرن مع او ا يو نقرأها صو. صو. إذن ان باغ صو. ممتاز. المهد. المهد. نعم. أي مكان الذي ينام فيه الرضيع يسمى المهد. ان باغ صو. ان باغ صو. إذن هنا كيف أقرأ؟ صو. سي أو آي. هذا استثناء. دائما س لما تقرأ مع أو تقرن مع أو آي أقرأها صو. إذن سي أو آي صو. نعم. هنا ان باغ صو. ان باغ صو. وصلنا إلى نهاية هذا الكورس. إلى درس مقبل بحول الله. أقول لكم au revoir. à bientôt.